زاناں و آیانا ما جست گریں۔ درستاں پیشتر ما استیں ڈاکٹر صاحب ءَ را گوں مخاطب ایں، ڈاکٹر ماجد صاحب ءَ را۔ انچو کہ ڈاکٹر صاحب قاضی ءِ ادبی کنٹریبیوشنز باز انت، آئی ءِ شاعری، آئی ءِ مزاحمتی شاعری۔ ما آئی ءِ استیں نوجوانی ءِ زمانہ کہ آ بی ایس او ءِ ہم بہر بوتگ، تو مزنیں سیاسی آئی ءِ کمٹمنٹ بوتگ، تو آئی ءِ سیاسی فکر ءِ سرا وتی مارشت ءَ مارا، آئی ءِ استیں مارشت ءَ مارا بدن ڈاکٹر صاحب، ما ما منتوار واجہ بی ایس او پجار ءِ سنگتانی و ادے نودربر و سیاسی سنگتانی۔ مبارک قاضی ءِ بارہ بایدیں واجہ غفور صاحب ءِ تو پروفیسرانی دیم ءَ تو منا نادینتا۔ منی جاگہ و سعید قیسی جاگہ۔ ما ہمودا نشتیں، بلکہ من و آئی ءَ کوہنیں گپے بہ جتیں۔ قاضی ءِ گوما منی نزیکی بی ایس او ءِ حوالہ بوتا، پرچا کہ قاضی بی ایس او ءِ یک جہدکارے بوتا۔ او ما نزانی، مئے کوئٹہ ما ونتا، آئی ءَ کراچی ءَ ونتا، بلے 82 ءَ شاید یا ہمے ٹیما کہ حمید شہید ءِ موومنٹ چلت، آئی ءِ درکنگ ءِ اودا چہ بازیں کیچ ءَ چہ، بازیں چہ گوادر و پسنی ءَ بازیں سنگت گرفتار بوتاں یا باز دگہ ایشو اتاں۔ ہم قاضی مچ جیل ءَ بند بوت تو من آ زمانہ شاید 82 ءِ وقت ءَ تو جیل ءَ کہ آجو بو گڑا سیدھا منی کرا۔ ما درست بی ایس او ءِ بلا بلائیں ٹوکیں گپ جا۔ او من قاضی ءَ را بحیثیت ءِ جہدکار ہما وقت ءَ زانی، شاعر کموکی دیمتر ءَ زانی۔ قاضی ءِ لبزانکی یا آئی ءِ شاعری ءِ بنزیا آئی ءِ گلزمین انت۔ آئی ءَ ہرچی کہ گوشتا، چاہے عشقیہ وڑے ءَ گوشتگے یا رزمیہ وڑے ءَ گوشتگے، مردماں محسوس کتا کہ آئی ءِ زند جہد گوں وتی مخلوق ءَ ایں، گوں وتی الس ءَ ایں، گوں وتی گلزمین ءَ ایں۔ قاضی ءِ گوما بازیں یاد ایں، مجمع گوشگ نہ باں۔ اچھا، قاضی بادشاہیں مردے ءَ، ملنگیں مردے ءَ۔ آئی ءِ کرّ ءَ روگ ہم گران ات و نہ روگ ہم گران ات۔ و منی گوما خیر من و آ باز نزدیک بوتگاں۔ برے برے سہب ءِ سرا ٹیلیفونے اتکا تو من گوشتا، اللہ خیر بکن، برے قاضی مرچی چی گوشی؟ قاضی ءَ من ءَ گوشتگ کہ منی گوں تو یک وعدہ ہے کہ ہر شپا کہ من شعرے بس، گڑا سہب ءَ ترا ٹیلیفون کئی گوشی نے۔ وتی شعر ءَ گوشے بگوش، دگہ زاہے گونے مکن گوں، باقی خیر ہے۔ سر مختصر شعر کہ قاضی یک روچے ما انوں نشتگ اتاں، ارشاد پرواز ءَ من جست کہ تو کمکے قاضی ءَ نزیکتر بوتگ ئے۔ چی قاضی یک انچیں عجیبیں شاعرے بوتگ کہ یک روچے دو روچ ءَ شعرے نیتکا، گڑا بے تاہیر بوتگ، گوشی مرچی شعر آہگ ءَ نہ انت۔ انچو گوشے کہ آئی ءِ سرا مطلب واجہ نشتہ بہتر زانت، 9، 10 کتاب ءِ نبشتہ کنگ و شریں شاعری ءِ کنگ سکیں گرانیں کارے۔ و منی کرا آئی ءِ بازیں دگہ یاد استاں، لیکن من سرپد بی کہ قاضی وتی عہد ءِ شاعری ءِ یک پیش امامے۔ انچو کہ یک زمانے ءَ واجہ ظہور شاہ بوتا، کریم دشتی بوتا، صدیق آزاد بوتا، یوسف، تئی اکبر بارکزئی بوتا، اے درست کلانہ شاعر بوتگاں۔ دیمترا اتکا یک وقتی بشیر بیدار، جی آر ملا، ظفر علی ظفر، پدا قاضی۔ او منی خیالا قاضی ءِ نامداری ءِ حد اش انت ات کہ ما تقریر کنگا، قاضی ءِ کتاب نہ تربت ءَ است، شمئے کرا نہ، تربت ءَ کتاب نیست انت۔ ما یک روچے نشتگ اتاں، چو کتاب بلوچی بہا نہ بی، گڑا واجہ اے آر داد ءَ گو کہ شریں کتاب بہا بی، ما قاضی ءِ گندگ ءَ مارکیٹ ءَ بارے بہا بوتگاں، بہا نہ بوتگاں۔ تو قاضی قاضی ات و کوشش کنے کہ ما دو سے روچی اود سنگتانی گوما گپ رپاں، وہاں نہ گی۔ مبارک کارا تھا قاضی جوڑ بکن، ما دیم ترا ممر نہیں۔ آ یک شریں شاعرے، شریں زانتکارے، شریں عالمے۔ او